Parcours du français de la 6e année primaire, l'unité didactique numéro 3, l'environnement où je vis. Donc l'unité didactique 3, la grammaire, la page 64 et la page 65. Donc la leçon d'aujourd'hui, c'est la comparaison. Donc la comparaison, هي المقارنة. المقارنة بين الأشياء. On va commencer par j'observe et je découvre. On va lire les phrases. Donc ici, les arbres sont longs comme les géants, comme des géants. Dans ce champ, il y a plus de marguerites que de coquelicotes. Vous savez? La première question, comment sont les arbres? Les arbres sont longs comme des géants. Des géants. Des géants. Donc son nom. Donc les arbres sont longs. Sont longs. D'accord. Sont longs. Dans ce champ, y a-t-il la même quantité de coquelicotes que de marguerites? شنو هو السؤال هنا؟ قال لك واش كاين لا كونتيتي الكميه. اذا الكميه واش الكميه ديال لي كوكليكوت بحال لي مارغريت؟ واش قد يعني واش نو عندنا لي مارغريت بلوس كو لي كوكليكوت. دونك نو il y a les marguerites plus que le coquelicot. Il y a plus de marguerites que de coquelicotes. إذن عندنا لي مارغريت هما اللي كتارين ماشي نفس الكمية. دونك coquelicotes. صافي. إذن هذه لا كيسيون 2. La question 3. Écris les expressions qui t'ont permis de répondre. Donc شنو اللي خلانا حنا عرفنا بأن هنايا نقدروا نكملوا comme des géants, c'est pas grave. Comme des géants. إذا هنايا شنو اللي خلانا جاوبنا بهذه الطريقة؟ هذا هو السؤال. إذا هنا في الفراز كاين عندنا بعض الكلمات هي اللي خلاتنا نعرفوا نديروا لا كومباريزون. إذا عندنا هنا كوم وعندنا هنا بليس كو. فوالا. إذا هادو هما لي مو اللي ساعدونا أننا نعرفوا نجاوب. إذا شنو عندنا؟ إذا لي زيكسبرسيون هما كوم في لا بروميير فراز plus que. في لا دوزيام فراز بليس كو. À quoi ces expressions servent-ils? إذا هاد les expressions في ماذا تساعد؟ ليش صالحة هاد les expressions pour؟ تساعد على المقارنة. Voilà. على la comparaison. Donc ils servent هاد les expressions elles servent sur la comparaison. إذن كتساعدنا باش نديرو une comparaison. D'accord? On passe à la rubrique suivante. Je manipule et je réfléchis. إذن هنا on va lire la question ونفهموها باش نقدروا نجاوبوا. Donc je relève dans la liste, ها هي la liste, les expressions. هادو ce sont des expressions qui servent à exprimer la comparaison. إذن هنا باش الكلمات التي تساعدنا على التعبير على لا كومباريزون. باش نعبروا على لا كومباريزون شكون هما لي المصطلحات اللي هنايا تقدر تساعدنا. دونك هنا دابور واش دابور. اذا دابور اسكو c'est une expression de comparaison? Non. Comme oui. Donc comme c'est une expression. Le moins ou la et كاين هنا et non, ce n'est pas une expression de comparaison. Le moins oui. Donc le moins. إذا هنا عندنا لو موان كيتسمى سي ان سوبرلاتيف. كاينه موان كو غادي نشوفوها من بعد. هنا لو موان مي سني با بور لا كومباريزون. بليس كو هنايا هاد بليس كو شنو كنقولوا سي ان كومباراتيف. بليس
que. Alors, Alors, non. non, ce n'est pas moins que. Comparatif. Comparatif. Le moins superlatif. Il donne moins que. Quoi encore? Autant, que. non. Non, oui, c'est pour la comparaison. Autant, c'est la même chose que comme. C'est la même chose que aussi. هذه كتعني قد. Autant. J'ai autant de stylos que Rachid. يعني أنا ورشيد عندنا les stylos بحال. هذه كتعني autant. Donc, autant, c'est une expression de la comparaison. Donc, non, ça c'est pour Le plus, oui. le plus superlatif. C'est superlatif. كاين عندنا le moins ou كاين عندنا le soudain. Non, Soudainement. ce n'est pas un terme. Ou bien ce n'est pas une expression de comparaison. Voilà, on passe au tableau suivant. Je complète le tableau suivant par les expressions de comparaison relevées. Donc, on a déjà استخرجنا les comparatifs ou les superlatifs ou les expressions de comparaison. خرجنا التعابير ديال لا كومباريزون. دابا غادي نصنفوهم. شكون اللي كيعطينا ليغاليتي يعني التساوي؟ اذا هنا التساوي. شكون اللي كيعطينا لا سوبيريوريتي ستادير اكبر؟ شكون اللي كيعطينا الانفيريوريتي؟ اللي كيعطينا l'égalité. غنمشيو وحده بوحده. كوم شنو كتعطينا؟ ليغاليتي. اذا كوم سي اون expression de comparaison pour le moins. Infériorité. Le moins. Plus. Que. C'est pour la supériorité. Plus que. Moins que. Moins que. L'infériorité. Que. Autant que. Égalité. Déjà قلتها لك قبيله. Autant que. Le plus supérieur. supérieur. Il y en a d'autres. Donc هنا هادو الاغلب اكثر استعمالا. كاينه اوسي كو. راه ديجا كاينه هنايا هي في الاخر. هانت كاينه هنا اوسي كو هاي pour l'égalité comme l'égalité plus que supériorité moins que infériorité plus le plus هادو des superlatifs la même chose. Donc on passe à la page 65. Donc la page je m'entraîne, la rubrique de je m'entraîne. Je complète par moins que l'infériorité, aussi que l'égalité, comme l'égalité la plus superlative de la supériorité. Ozoud est la belle cascade du Maroc. Qu'est-ce qu'on peut dire? Elle a. belle. شنو نقولوا؟ واش غنقولوا؟ هنا فورسيمون هنا ما نديروش هادو بجوج. علاش؟ لان هادو كيكونوا بين كلمتين. يعني هنا خص تجي واحد لو مو صافي. هنا امو. هنا خصنا يا اما نديرو كوم ولا لا بلوس. كوم بيل ما جاتش دونك لا بلوس. اذا لا بلو. اذا هي باينه كاينه لا غادي نتبعوا ليها بلوس. لا بلو بيل كاسكاد دو ماروك. لا فيل هنا غادي نديرو يا اما موان كو ولا اوسي كو. لا فيل مع لا كومباني من ناحيه لو كالم. الكالم شنو هو الكالم؟ هو السكات والهدوء. شكون اللي اهدأ؟ لا فيل اي بلو كالم ولا موان كالم؟ موان كالم لان اقل موان كالم. موان اذا غنديرو موان. كاينه بعدا موان بعدا. كاينه موان كالم كو. اذا هنا ديما هاد موان كتجي في وسطها واحد الكلمه غالبا ادجيكتيف ولا شي حاجه بحال هكا. ليغ هنايا عاوتاني يا اما موان كو ولا اوسي كو. اذا ليغ شكون اللي مهم؟ ليغ ولا واش الهواء ولا الماء؟ لا بجوج هما مهمين صافي. اذا هنا اوسي كو. فوالا. اذا هنا غادي نقولوا اوسي امبو. بجوجهم عندهم اهميه. اذا اوسي امبورطون كو لو صافي. لو شون اي. اذا هنا واش لو شون هو الحقل اي طابي ملتي كولور. هو بحال واحد اي كوم. فوالا. اذا هو بحال واحد الطابي السجاده اللي كنصليو عليها ولا شي حاجه بحال هكا. داك ولا الزربيه بحال الزربيه ملونه. اذا حيت فيه لي كوكليكوت لي مارغريت والخضوريه ايتترا. دونك شي زربيه ملونه. اذا هنا غنقولوا كوم. غادي نشبهوه
واحد الضربية الأولى. Donc on passe à deuxièmement. J'exprime la comparaison en utilisant des mots, les mots suivants. Donc عطاونا des mots ولكن حنا ما عندناش les superlatifs et les غادي comparatifs. ندخلهم. حنا غنجيبو les superlatifs et les comparatifs وغادي ندخلوهم على هاد الكلمات باش نخلقوا واحد الجملة فيها la comparaison. En exprimant la comparaison. les villes. عندنا لي فيل وعندنا لي كومباني بوليي. بوليي هي ملوثة. إذا شنو غادي نقول؟ les villes. إلا بدينا بلي فيل شنو غادي نديرو لا سوبيريوريتي ولا لانفيريوريتي؟ إلا بدينا بلي فيل خصنا نديرو بلوس لا سوبيريوريتي. وإلا بدينا بلي كومباني غادي نبداو بموان. دونك عندنا اختيارات. نديرو لي فيل. إذا لي فيل دونك لي فيل بلوس. إذا دابا غادي يجي plus pollué que les campagnes. Voilà. Plus pollué que la comparaison plus que les campagnes. ولكن كاين اللي غادي يقول les campagnes moins polluées que les villes. ويجوز الوجهان يصح الوجهان. صافي. دابا غنمشيو للبوتي بي. عندنا les autres éléments او important. إذا هنا les autres غنبداو بطبيعة الحال les autres éléments. غنبداو بلي زوتر إيليمون. لي زوتر éléments. فاش كنقولوا لي زوتر إيليمون كلو يعني العناصر الأخرى كلها ما عدا الماء. إذا هنا واش هي امبورطونت كلو ولا بلوس امبورطونت ولا موان امبورطونت ولا أوسي امبورطونت؟ العناصر الأخرى. فاش كنقولوا العناصر الأخرى يعني من غير الماء. إذا واش العناصر كلها الأخرى مهمة أكثر من الماء ولا أقل أهمية من الماء ولا تساوي في الأهمية الماء؟ أقل من الماء. إذا غنقولوا موان. moins haut que importante. Moins importante que l'eau. Moins importante que l'eau. Donc نديروش ال. إذا هنا شنو غنقولوا؟ موان امبورطونت. هنا غنزيدوا واحد الاس. دونك حيت عندنا كنهضروا على لي زوتر اليمون. دونك هنا غتكون اليمون عناصر. ولكن هذا لا يمنع حتى نقدروا نبداو بلو. نقولوا لو اي بلوس امبورطونت كو لي زوتر. داكور. دونك سي لا ميم شوز. دونك كو لو. حنا زايدين دي لتر اي دي. زدنا هنا ال وزدنا. دونك يمكن نقولوا لو اي بلوس امبورطونت كو لي زوتر اليمون. ربما هذيك هي الاحسن. صافي. يلا ندوزو للسؤال الموالي. لا طورتي لو لييفر رابيد. إذا شكون اللي سريع؟ لا طورتي ولا لو لييفر؟ إذا هنا إلا بدينا بلا طورتي غادي نقولو لا طورتي إي موان رابيد. لا طورتي إي موان رابيد. وإلا بدينا بلا لو لييفر غادي نقولو لو لييفر إي بلو رابيد. نديرو لا سوبيريور. نديرو لو لييفر الأرنب. Le lièvre. Donc, accent grave. Le lièvre est plus rapide que la tortue. Est plus rapide, يعني أسرع. Que la tortue. Que la tortue. Voilà. La deuxième, ou bien petit D, le lac, une gigantesque baignoire. Ce lac. إذن هنا غادي نعبروا على ليغاليتي. إذن غادي نبداو ce lac. Ce lac comme une gigantesque. إذن البحيرة et comme. إذن البحيرة et comme une gigantesque baignoire. Comme une gigantesque, voilà. Gigantesque baignoire. baignoire. baignoire فين يمكن الإنسان يسبح. مسبحة.
نسميوها المسبحة. إذا بحال واحد المسبحة كبيرة بزاف، دونك هذا هو المعنى هنايا، تشبه واحد المسبحة كبيرة، بحيرة صغيرة واخا هي صغيرة، هاد المرة كتشبه واحد لا بينوار كبيرة. دونك عندنا هوت سيت مونتاني سيل كو نوز افون اسكالادي. إذا اسكالادي هي تسلق. إذا هنا سيت مونتاني، إذا إما غنقولوا إي بلو هوت، يعني بلو هوت يعني عالية أكثر من هذيك اللي تسلقنا، أولا غنقولوا العكس، سيت مونتاني إي موان هوت كو سيل كو نوز افون، أولا غنقولوا بحال نديروا هاد المرة أوطون ولا أوسي، صافي. إذا سيت مونتاني عندنا الاختيارات، دونك إي أوسي هوت، Et aussi haute que celle que nous aussi haute que celle que nous avons escaladée. Escalader يعني اللي تسلق. Ça c'est un participe passé au passé composé. D'accord, on passe à la rubrique suivante. Je m'évalue, j'exprime la comparaison. إذا هنا عاوتاني la même chose, on va exprimer la comparaison. Donc qu'est-ce qu'on va dire? عندنا plage, une décharge sale. إذا عندنا هنا بلاج هو الشاطئ، ديشارج هي فين كنفرغوا القاذورات، وعندنا سال. Donc qu'est-ce qu'on va dire? Cette plage est comme une décharge. Une salle décharge. Cette plage est comme une salle décharge. يعني بحال الشاطئ من كثرة القاذورات اللي فيه كيبان بحال واحد المزبلة، هذا هو المعنى. Une salle décharge. صافي؟ Comme une salle décharge. Les docteurs, les écologistes soignent la nature. إذا شكون؟ Les écologistes soignent la nature. Comme les docteurs. يعني دابا les écologistes يعني خصنا نشبهوا les écologistes هما علماء البيئة. شنو كيديروا؟ يعني كيعالجوا الطبيعة كما les docteurs كيعالجوا المرضى. Donc qu'est-ce qu'on va dire? Les écologistes soignent la nature. هنا ما يمكنش نديروا لا سوبيريوريتي ولا انفيريوريتي، هنا ضروري ليغاليتي، صافي. اذا ما نديروش اوسيك، لا ما تجيش نقدروا نديروا اوسيك، ولكن ما نقدروش نديروا بلوس ولا موان. اذا لي زيكولوجيست سواني كوم سواني لا ناتور كوم لي دكتور les docteurs هما الدكاترة الأطباء. Les sacs en plastique néfastes les déchets. néfaste. إذا هنايا شنو المقصود؟ عندنا نيفاست يعني مضرة، les déchets هما النفايات، ولي ساك بلاستيك الأكياس البلاستيكية. إذا شنو غادي نقولوا هنا؟ الأكياس البلاستيكية أكثر ضررا من النفايات. إذا هذا هو المقصود هنا اللي خصنا. Les sacs plastiques est plus néfaste que les déchets. Voilà. Les sacs plastiques داكشي علاش تمنعات زيرو ميكا، داكشي علاش جات لي ساك بلاستيك سون يعني كيضروا، واخا لي ديشي الاخرين كاينين بحال مثلا الاوراق و ايتترا، ولكن لي ساك بلاستيك كيضروا الطبيعه والانسان. دونك شنو غادي نقولوا؟ لي ساك بلاستيك سون ولا سون بلو néfaste que les déchets. للأسف ما عندناش هنا مساحة que les déchets. إذن هنا استعملنا la supériorité. Le moyen de transport polluant la bicyclette. إذا هنا غنعبروا على l'infériorité. غادي نقولوا la bicyclette est le moins polluant ou bien le moyen le moins polluant. صافي؟ ولا غنقولوا le moyen de transport le moins polluant est la bicyclette. صافي؟ إذا هادشي اللي غادي نديرو. le moyen إذا وسيلة النقل
de du transport transport le moins polluant. Le moins polluant, la bicyclette. et la bicyclette. هي la bicyclette. صافي. إذن هنا عبرنا على l'infériorité par un superlatif اللي هو le moins. La dernière question, j'enrichis la phrase, j'écris une phrase pour exprimer la comparaison en utilisant comme, le moins, aussi que. إذن هنا comme égalité, moins infériorité, aussi que égalité. Ça fait, qu'est-ce qu'on peut dire? Regarde. Donc le premier comparatif, on va utiliser comme. Qu'est-ce qu'on peut dire? Comme l'athlète court comme le TGV. L'athlète. L'athlète court comme le TGV. Voilà, comme le train TGV. L'athlète court comme le train TGV. Ok, ça c'est une phrase. Le moins de. Le moins, L'air de ma ville, de la campagne. de la campagne, comme moins. Et moins pollué. Et moins pollué. Et moins pollué. إذن أقل تلوثا que de la ville. Ça va? Et moins pollué que de la ville. Aussi que. Ahmed a 2 stylos aussi que Rachida. Voilà, Ahmed a 2 stylos. A des stylos. Aussi que Rachida. d'accord. إذن أحمد عنده العدد ديال الستيلويات بحال رشيدة. دونك هنا ستيلو باردون. دونك هنا عندنا كوم. هنا عندنا موان كو. باردون درنا موان كو هي لو موان. سي با غراف. خصنا نورمالمون نديرو سوبرلاتيف هنايا. دونك سي با غراف. كيسكون بو لا موان pollué. إذن غنقولوا l'air de la campagne est le moins pollué. Donc هاد لا phrase هادي on peut la changer. On va dire l'air de la campagne est le moins pollué. يعني هو الأقل تلوثا. ونكون قد انتهينا من هذه الحصة حول لا غرامير لا كومباريزون.